بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گلیں چاروکاں، شما جوڑ ءُ وش ءُ ڈڈ ئے، اللہ شمارا مدام وش ءُ سلامت بکنت۔ دریناں چہ پیسر وتی شادیں زبان ءِ چینل بلوچی ٹیوٹوریل چینل ءَ را المی سبسکرائب بکن ات۔ مرچی ما شمارا یک انچیں ایپے ءِ بارہ ءَ گوشگ لوٹاں کہ آ ایپ ءَ انسٹال بکنے، شما وتی فیس بک ویڈیوز بہ باں، یوٹیوب ءِ ویڈیوز بہ باں، اشان با آسانی ڈاؤنلوڈ کرت کنے اور یکے دومی ءَ شیئر کرتش کنے اور سندش کرت کنے۔ یک انچیں ایپے کہ شمارا پلے اسٹور تہ دست نہ کپی۔ شو است شمئے موبائل تہ کجام بھی براؤزر استے، براؤزر ءَ اوپن بکنے۔ منی کرا یو سی براؤزر است انت، ما یو سی براؤزر ءَ اوپن کنیں۔ یو سی براؤزر ءِ اوپن کنگ ءَ بعد سرچ بار ءِ تہ بلکھ سنیپ، SNAP tube, snap tube, snap tube, snap tube اش لکھے، مختلف آپشن دیگا ایں، اولڈ ورژن، نیو ورژن، سسٹم۔ سنیپ ٹیوب ڈاؤنلوڈ کلک کنے۔ سنیپ ٹیوب ءِ ویب سائٹ اوپن بیتیں اور اشی تہ مختلف اشی ورژن استن کہ شما اشانا ایزیلی ڈاؤنلوڈ کرت کنے۔ تا جیسا کہ دومی سر بچار سنیپ ٹیوب ویڈیو ڈاؤنلوڈر، ڈاؤنلوڈ یوٹیوب، فیس بک فری۔ اشرا ما کلک کناں، گڑا سنیپ ٹیوب ءِ ویب سائٹ اوپن بیتے۔ Get the best video and music, download, try beta version۔ اشتا مختلف اشی ورژن استاں ویب سائٹ ءِ تہ، اور اشرا تو آسانی ءَ گوما ڈاؤنلوڈ کرت کنے۔ برزا جیسے کہ آپشن داتا ڈاؤنلوڈ ءِ، ڈاؤنلوڈ ءِ بٹن ءَ کلک کنے اور ایشی ڈاؤنلوڈ سٹارٹ بیت۔ جیسے کہ انو دیگہ ڈاؤنلوڈنگ، ڈاؤنلوڈ بٹن ءَ جنے اور اے ڈاؤنلوڈ بوگ شروع بیت۔ ما اشرا آلریڈی ڈاؤنلوڈ کرتا، ڈاؤنلوڈ بار ءِ تہ تو چارتے کنے کہ ڈاؤنلوڈ بوگا۔ لہذا من چونکہ اشرا پیسرا ڈاؤنلوڈ کرتا، من شمارا اشی طریقہ کار ءَ سوج دیاں۔ پدا فون ءِ تہ ڈاؤنلوڈ کنگ ءَ بعد انسٹال کنے، انسٹال کنگ ءَ بعد اوپن کنے سنیپ ٹیوب۔ سنیپ ٹیوب ءِ جندا اوپن بکنے او اشی تہ شما ہر قسم ءِ ویڈیوزاں شما ڈاؤنلوڈ کرت کنے۔ اوپن کنگ ءَ بعد یوٹیوب شروع ءَ بچاری، یوٹیوب، فیس بک، انسٹاگرام، فری MP3، ڈیلی موشن، ویمو، دریں ویب سائٹانی داتگاں اور دریں ویب سائٹانی ویڈیو نا شما پہ آسانی ڈاؤنلوڈ کرت کنے۔ بیا ما شما یک ویڈیو ڈاؤنلوڈ کنے، یوٹیوب ءِ تہ یعنی یوٹیوب ءَ کلک کنے۔ یوٹیوب ءَ کلک کنگ ءَ بعد یوٹیوب ءِ جند یعنی سنیپ ٹیوب ءِ تہ اوپن بیت۔ یوٹیوب ءِ ویڈیو، یوٹیوب اوپن بوگ ءَ انت۔ یوٹیوب ءِ دریں ویڈیوز استاں۔ لہذا مارا یک ویڈیو ڈاؤنلوڈ کنگی ایں۔ نوں ما ہما ویڈیو کہ ترا ڈاؤنلوڈ کنگی ایں، آ ویڈیو سر کلک کن۔ ویڈیو ءِ جہل ءِ سائیڈ ءَ بچارے زردیں نشانے دیگا ایں۔ شر جانے ڈاؤنلوڈ۔ ڈاؤنلوڈ ءِ نشان ءَ کلک کنے۔ ڈاؤنلوڈ ءِ نشان ءَ کلک کنے، ترا نوں پیش داری شی آپشنز۔ یعنی کہ تو اگاں یا آڈیو تہ ڈاؤنلوڈ کنگ لوٹے، میوزک تہ، 128K تہ یا کہ M4A تہ، اور ویڈیو جہل ءَ بچار 360 ریزولوشن تہ ڈاؤنلوڈ کنے، 720 تہ ڈاؤنلوڈ کنے، HD quality تہ، 1080 ریزولوشن تہ ڈاؤنلوڈ کنے۔ ہر کوئی ریزولوشن تہ تو لوڈ کنے، آئی تہ مختلفیں شی MBs داتگ، سائز داتگ۔ 360، فرض کن من 720 HD تہ ڈاؤنلوڈ کنی، من ہمشرا کلک کنی۔ یعنی 32 MB۔ نوں ادا داں ڈاؤنلوڈ اور اے لوکیشن انت، اسٹوریج، ایمولیٹڈ، سنیپ ٹیوب، چیزاں تو جاگہ بھی چینج کرت کنے کہ یعنی کہ ڈاؤنلوڈ بہ بی کجا the download کنے۔ یعنی کہ فرض کن تو شر میموری کارڈ تہ ڈاؤنلوڈ کنگ لوٹے یا کہ اور شی سیٹنگ تہ بھی شت کنے تو شی ہما جاگہ چینج کرت کنے، لہذا ما اشرا ڈاؤنلوڈ جنی، یعنی منی فون ءِ تہ ڈاؤنلوڈ بوگ ءَ۔ اور ڈاؤنلوڈ جو کہ بوگ ءَ پروگریس ءَ چارے، اے ڈاؤنلوڈ بٹن ءَ کلک کن تو شداں چہ درست کنے ڈاؤنلوڈ بوگ ءَ۔ 32.8 MB ءَ اور جندے ڈاؤنلوڈ بوگ ءَ۔ اشی علاوہ ایپ ءِ سیٹنگ است، سیٹنگ ءَ کلک کن۔ سیٹنگ ءِ تہا اشیں کہ تو اشی لینگویج، لینگویج ءَ را تو چینج کرت کنے۔ اور اشی تہا اہمیں چیز اشیں کہ تو کجا ڈاؤنلوڈ پاتھ، اسٹوریج کجام بہ بیت۔ اسٹوریج ءَ سرا تو کلک کنے، آیا تو اشرا میموری ءِ تہا ڈاؤنلوڈ کنگ لوٹے یا فون ءِ تہا۔ اشی واسطہ اشرا تو کلک کنے اسٹوریج ءِ تہا، اسٹوریج ءِ تہا دادا انٹرنل اسٹوریج، SD card. SD card ءِ تہا اگر تو ڈاؤنلوڈ کنگ لوٹے، SD card ءَ اوکے کن، سلیکٹ کن، یا کہ انٹرنل اسٹوریج ءِ تہا ڈاؤنلوڈ کنگ لوٹے، فون ءِ جند ءِ تہا اگر ڈاؤنلوڈ کنگ لوٹے، گڑا انٹرنل اسٹوریج ءَ کلک کن، یعنی کہ سلیکٹ بکن اور ہمشی تہا ڈاؤنلوڈ بنت۔ امید ایں کہ شما اشرا ڈاؤنلوڈ کنے اور اشرا استعمال کنے اور مئے وتی چینل بلوچی ٹیوٹوریل ءَ را المی سبسکرائب بکنے۔ اشی علاوہ بقایا فیس بک ایں، فیس بک انچو اوپن کنے، فیس بک ءِ تہا تو لاگ ان بے، آئی ویڈیوز استا، آئی ویڈیو ہمے مطابق ڈاؤنلوڈ بنتے۔ انسٹاگرام ایں اور دومی اے ہوم ءِ تہا داتا بقایا مائی فائلز جہلا کہ داتا، مائی فائل ءَ جنے، اے ہما فائلز آں کہ تو ڈاؤنلوڈ کرتگاں اور کم کہ ڈاؤنلوڈ بوگا ایں، اے ہما ڈاؤنلوڈ منیجر ایں، ڈاؤنلوڈ پیش داری۔ می ءَ جنے اگر تو جی میل ایڈریس ہستیں تو آئی تہا لاگ ان کنے، گڑا تئی گدا ہما چیا پیش داری تے۔ جیسے فرض کن مئے جی میل ایڈریس اور مئے چینل ایں بلوچی ٹیوٹوریل۔ لہذا لازم بلوچی ٹیوٹوریل چینل ءَ را سبسکرائب بکنے۔ ہو مارا وش وشیں کمنٹس بدے تاکہ ما پہ شمئے واسطہ وشیاں اور بہتریں ویڈیو جوڑ کرت بکناں۔ منتواراں، اللہ ءِ میاریں۔